چاچا خیر ہی؟ ٹھیک ہو؟ اے جناب کیہڑے علاقے نے تساں؟ اے چوک پنڈوری کراس کرو جناب، تے جوڑا سٹاپ تو بعد اے جڑا اگے۔ تساں کی یقین آسی نہ آسی۔ اچھا۔ اے روزی ٹھیک بیٹھا۔ السلام علیکم جی، السلام علیکم پاکستان جی، میں عبدالرحمان جنجوعہ، یوٹیوب چینل گلور راجگان تو تساں نی خدمت وچ حاضر ہاں۔ امید کرنے تساں ٹھیک ٹھاک، فٹ فاٹ اور خیریت نال ہوسو۔ اج نی ویڈیو نا ولاگ شروع کرنے جی۔ اج اساں بھوریاں بازار ہی آئے ہوئے، اس وقت ساڑے کول غلطی ہوئی گئی سی، اساں بھوریاں بازار نی ویڈیو نہ بنائی سکے۔ تے اج بھوریاں اتھے موجود ہیں اور اتھے ساڑے عزیز ہے جناب، اک انہاں نال گپ شپ کرساں۔ اور ویڈیو شروع کرنے تو پہلے جڑے احباب ساڑے چینل پر نویں وے، انہاں کی گزارش کرساں ساڑے چینل کی سبسکرائب کری کنو، گھنٹی نے بٹن کی دباؤ۔ آج کی مزیدار ویڈیو سٹارٹ کرتے ہیں۔ جی جناب، السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ ماشاءاللہ جی، کتنے عرصے تو یہ کم کرنے پے جی، گوشت والا؟ تھوڑا جہا عرصہ ہویا، کوئی 22، 23 سال ہوئی گئے۔ ماشاءاللہ، تھوڑا جہا عرصہ، 22، 23 سال۔ تے فوج وچ ریٹائر کیہڑے سن وچ ہوئے سو؟ فوج وچ جناب اساں سن 2000 وچ ہوئے ہاں تے۔ سن 2000 تو کنی تے اجے نہیں اے کم چلنا پیا؟ اے سن 2000 تو جناب نا، اللہ پاک نے کرم نال بس ایہہ ٹھک ٹھک ہوئی۔ اچھا۔ ہاں۔ 2000 وچ پینشن آئی سر؟ 2000 وچ۔ ٹھیک۔ تے بس اتنا جے بزرگاں نی دعائیاں۔ زبردست۔ بڑے دور دور ماشاءاللہ گوشت جانا جی تساں نا۔ بس جی اللہ نے تے یار جمراتی ہونا؟ اے ہر جمراتی ہونا جناب، جڑا اک واری کھانا نا، بار بار پھر آنا ہے۔ او پھر دوئی واری اسی لکھی دینے آں کہ بھائی تکی کھانا پیسی۔ ہاں۔ مجبور ہوئی گیا سے۔ ہاں، تے لبھن کونے لگا۔ ہاں، یہ گل بھی ہے، اک ہی واری لبھسی، دوئی واری نہیں لبھنا۔ دوئی واری لبھنا نہیں، لبھنا کیا واری؟ یہ دیکھو جناب، رش بھی لگی ہوئی ٹھیک ٹھاک اتھے۔ تے ویسے بھی مشہور آ، ماڑے سنگی دوست علاقے نے گل آخنے۔ اچھا۔ کہ دبئی نا ویزا آسان آ، بھائی ہن گوشت اوکھا۔ یہ میں گل، حقیقت کیا آخنے جی، ٹھیک آخنے نا سارے۔ بالکل ٹھیک آخنے وے۔ اوکھا لبھنا نا جی گوشت۔ اوکھا لبھنا جی اوکھا۔ پر اساں کی تے کوئی نہیں اوکھا ملنا، کیونکہ پنڈی سے ہن آئے آں۔ پنڈی تو سپیشل آئے ہو؟ پنڈی سے۔ زندہ باد۔ مجھے جی لوگ پوچھنے، بھائی جی سئی گئے ہو؟ اچھا۔ میں جاگنے آں۔ جدھر افطار ہونا، ادھر ماڑے واسطے سمجھو کہ رات جاگنا ہی پینی۔ جاگنا بنانی۔ تے ہر ادھے گھنٹے بعد کوئی پنڈی سے مطلب آرڈر لکھائی چھوڑنے نا، پر لکھانے راتی ہے۔ راتی لکھانے۔ یار، کوئی حالت ہی نہ لوکاں نی۔ تساں کی یقین آسی نہ آسی۔ اچھا۔ اے روزی ٹھیک بیٹھا، کراچی گیا گوشت اتھوں ہن۔ زبردست۔ 6 کلو گوشت کراچی گیا۔ اج؟ اج۔ من گیا جی۔ راتی بندے کال ماری، انہاں آخیا، بھائی جی گوشت کراچی جانا۔ میں کراچی کھڑو، دبئی تک تو ویسے ہی جانا نا۔ سنے لیو جی، تکو جناب، کیا بات ہے جی۔ اور حقیقت گل یہ صرف گلاں نہیں ہے جی، حقیقت گل یہ، حقیقت۔ کیونکہ اساں انہاں نے قریبیاں لگے ساڑے کی ٹائم نہیں لبنا، یقین منو بس۔ بندے بس اللہ نا احسان آ، تساں نے علاقے نے بندے بہت جڑے دبئی وچ، اچھا۔ جنہاں ماڑا نمبر رکھیا، اتھوں کال مار رہے ہیں۔ زبردست۔ کہ ساڑے گھر گوشت بھیجو۔ مطلب دبئی تو فون اچھنا کہ اج ساڑے گھر جناب گوشت پہنچی گیا۔ ساڑے گھر گوشت بھیجو جی، اج فلانی چیز بھیجو جی۔ یہ ورکر ہی تساں نے اگے جناب۔ ورکر کیا؟ یہ ٹھیک تعاون کرنے؟ بڑا تعاون آ جی، تکو نا جناب، چھل جلے جناب، سارے کھلڑی لائی جلے۔ تساں نا کم صرف اتھے مطلب ٹکنا ہونا۔ یہ ترے بندے خالی صفائیاں کرنے پے۔ اچھا۔ تے بس۔ چلو، ہویا کہ نال تعاون ٹورنے نا نال۔ اے جناب ماڑے ملک صاحب، اے قیمہ کٹنے دیہاڑی کوئی 20 کلو قیمہ۔ اچھا۔ منڈی پر لائی سٹنے وے۔ 20 کلو؟ 20 کلو، 25 کلو، 30 کلو منڈی پر ہتھ نال قیمہ دینے۔ تے 20 کلو تقریباً آخنے پے جی، سننے لیو کہ اے ہتھے نال جناب۔ ہتھے نال 20، 25 کلو۔ کلو، اے آخنا آسان آ، کرنا بہت مشکل آ۔ اے ہتھ نال۔ باں راتی پھر صحیح میں باں جواب دئی گچھنی ہوسن۔ اے صاف ستھرا قیمہ اس کی آخنے نا۔ کھما، کھما چھڑی گچھنی آ۔ اچھا، اے کیا آخنے نیازی یار؟ نیازی۔ ہاں جی؟ اچھا۔ جی، اللہ پاک نے کرم نال جیڑا ڈنگر کسے کول نہیں اچھنا۔ اچھا، او اے قابو کری کنے؟ او نیازی ہور، اے جناب ڈنگر او آنا۔ اچھا۔ مطلب جیڑا آتھرا داند ہونا او جناب اے ڈنگر۔ انہاں کی اپنی جانی پرواہ نہیں ہونی۔ اچھا۔ تے مال انشاءاللہ نال۔ اچھا۔ ٹھیک ہے، پر ایک جی۔ تے استاد بانی یار۔ تے بانی ہور جی، اے سودے شودے کرنے۔ نامی گرامی بندے۔ ڈیل یا کرنے اگے۔ انہاں داند ہی رکھیا ہے۔ داند ہی رکھیا، ماشاءاللہ۔ نہیں، تساں نے نال ہونے اکثر ہے، بانی یار۔ نال پارٹنر ہے جی، بھرا ہے نا۔ زبردست، زبردست۔ نالے بڑی گل ہے جی، تساں انہاں احباب کی نال ٹوریا وا۔ کیا آخنے ہو؟ بس، یہ گل نہیں۔ اج نے دور وچ کس طرح، کن اس طرح ٹورنا یا کن ٹورنا اس طرح؟ اے حقیقت گل ہی تے اللہ پاک انہاں نے رزق وچ برکتاں پیدا فرمایا جی۔ تے اس تو پہلے جڑا اساں سنیا، اے بشیر نے جناب بیٹے وے، اور اس ٹائم جناب اے گوشت تیار ہونا پیا۔ اے جتنے ورکر ہیں انہاں واسطے گوشت آ جی؟ جی، جتنے ورکر ہیں انہاں واسطے پکنا پیا ہے۔ اے ڈبہ جناب ہن پٹیا نے تے گوشت جناب، اے کتنے بندے کھاسن جی؟ تقریباً اٹھ نو بندے ہونے ہیں۔ اٹھ نو، اے ہر جمعراتی تساں پکانے ہو؟ جمعراتی پکانے ہیں۔ اچھا، اے تہری نا ناں جی بڑی سوہنی ماشاءاللہ، انہاں دکان وی رکھی ہوئی جی، اے تکی سکنے ہو۔ تے بھورا خیال جناب، اے اچھو جلے تساں تے انہاں نال ضرور رابطہ کرو، ہر چیز اویلیبل ہی جناب۔ اے تکو اتھے، مطلب کیا آخنے اس کی، بیکری نے سامان وی اتھا موجود آ، اور وی مزید جناب۔ بلا جی، تساں کیا آخنے؟ اے جناب ادھر اور ادھر چیزاں پرووائیڈ کرنے پے۔ اچھا، تساں ایک دکان شان ول چلنی جی؟ جی، الحمدللہ۔ ہاں، تو اس تو پہلے کیا کرنے رہے ہو؟ اس تو پہلے میں ڈرائیونگ کرنا سا۔ اچھا، ڈرائیونگ وی کرنے رہے ہو؟ سوزوکی؟ سوزوکی چلانا۔ شفٹ چلانے رہے ہو؟ تو اج کل ویسے شفٹ ٹھیک سی یا ایک ٹھیک آ کم؟ الحمدللہ، کاروبار ٹھیک۔ ایہ کاروبار ٹھیک آ، تے سالیں چ کوئی ول ذائقہ شائقہ وی اچھنا ہونا۔ الحمدللہ۔ چلو جی، تے انہاں نال ضرور تعاون کرسو، کر بھورا خیال اچھو، اللہ پاک انہاں نے رزق وچ برکتاں پیدا فرما۔ ٹاپ پر آ گئے ہیں جی، تے اج اساں آخیا کہ بھوریاں نا نظارہ کرائیے۔ تے طاہر بھائی کیا ہے کہ ساڑی تھوڑا جہا ایک اچی جگہ کھڑو، تے بھوریاں شہر نا تھوڑا جہا تساں کی نظارہ کرانے آں، گپ شپ وی تساں بشیر ہوراں نی سنتی ہوسی، انہاں نے وی، تے مزید تساں کی تھوڑا جہا نظارہ کرانے آں۔ جناب، بھوریاں شہر نے نظارے وے جی، بڑا خوبصورت اور ترقی شدہ شہر ہے جی بھوریاں۔ کیا آخنے ہو جی؟ واہ جی واہ۔ پردیسی دوستاں واسطے بالخصوص جنہاں نا بھورا خیال تعلق آ جناب، وہ تکی سکنے اپنے شہر کی۔ اے چوک پنڈوری کراس کرو جناب، تے جوڑا سٹاپ تو بعد اے جڑا اگے بھورا خیال سٹاپ اچھنا، اے پورا چوک آ، پورا بازار آ جناب، کافی بڑا۔ تے اس تو بعد جناب اتھوں ہالسا اچھنا، پھر اگے مٹور، نارا اور اگے مطلب جڑے علاقے اچھنے۔ اور اے مرکزی شہر آ، درمیان اے وسط اچ اچھنا چوک پنڈوری اور اتھوں ہالسا نے درمیان اچ۔ جناب، بھوریاں شہر نا نظارہ وی کری کنو جی نال۔ بھوریاں نے بازار، اتھے چاہ وی اچھی پی سکنے اساں۔ سناؤ جی سرکار، خیر ہی؟ ٹھیک ہو؟ اے جناب، سبزی وی اتھوں گھنی سکنے مناسب ریٹ اچ۔ استاد جی، خیر ہی؟ ٹھیک ہو؟ بھوریاں نے نظارے جناب۔ جامع مسجد وی بھورا خیال نی جی، خوبصورت مسجد ہی ہے۔ ملک شاپ، دودھ کی۔ خوبصورت نظارے جی بھوریاں بازار نے۔ جلیبی چوک آ جی، پکوڑے تیار ہو رہے گرمو گرم۔ پکوڑے تیار ہو رہے۔ گرمو گرم۔ جلیبی تیار ہو گئی گرمو گرم۔ کیا بات ہے جی چاچا جی۔ سناؤ جی چاچا، خیر ہی؟ ٹھیک ہو؟ یہ جناب کہڑے علاقے نے سو؟ گجرات۔ یہ ماشاءاللہ چاچا گجرات تو اسپیشل جناب اتھے روزی رزق نی خاطر۔ جلال پور جٹاں نے؟ اچھا، جلال پور جٹاں نے ہو؟ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ تساں کتھے نے ہو جی سرکار؟ اساں ادھر نہیں ہیں جی۔ دسو نا جی، کتھے نے سرکار؟ وہ آؤ نا، پوچھو۔ نہیں پتا، نہیں پتا۔ گرمو گرم پکوڑے۔ اتھے نہیں ہے جی صاحب۔ بڑا ذائقہ ہے جی انہاں نے ہتھے نے، چاچے ہوراں نے، اللہ پاک انہاں نے رزق برکتاں پیدا فرمایا جی۔ نظارے جناب روڈ نے۔ اس تو اساں نکلے آں، اتھوں بنائی سی کوریج، لیکن رکے نہ سے۔ اج اساں آخیا چلو جناب اتھے جلیبی، جیہڑے پردیسی دوست جلیبی کھانا چاہنے جناب، آ جاؤ، جلیبی کھاؤ۔ ہوئی گئی جی ساڑی۔ اے ماشاءاللہ جی۔ اے جناب تھوڑی دیر پہلے انٹرویو ہویا جناب، تو ہن اے روپ ہی آ، اس ٹائم کیا روپ سا، ہن اے روپ آ۔ اے کیا جھولیا وے جی؟ ہائے ہائے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کھلو جی، کھلو۔ اے دیکھو جناب، سودا جھولیا۔ او بھائی جی، لپڑی تو نہیں جھولی ہوئی کسے نے؟ روپ تو 2 منٹاں چینج کری کے۔ میں نا جی من گیا، چٹا جوڑا تو ہن اس لے کیسا ہے؟ زندہ باد۔ تے اے مارکیٹ ہی جناب۔ تے کرا مرغی شرغی گھننے آئے تے انہاں احباب کولوں ضرور گھنی سکنے ہو، انہاں نے رابطہ نمبر بھی لکھیا وا۔ اللہ پاک انہاں نے رزق برکتاں پیدا فرمایا جی۔ اے دانا سٹاپ آ۔ اور کیا بات ہے جی، سٹاپ نی زبردست۔ جلیبی چوک اس کی آخنے، اے جڑا رستہ جناب آ، اے اگے موڑا اور تھلا، چھنی، ڈملا اور اگے پھر اے چھوٹے جنے ٹوکائیاں اتھا چلا جانا۔ اور اے رستہ جناب اے گلور چلا جانا۔ جی؟ ہاں، اے بھی سنو، روڈاں نی حالت بہت خستہ ہی ہے، تے اے روڈ نی کچھ افتتاح ہو لگا جی، اللہ کرے کوئی روڈ بنا لگی جلدی، تے اللہ کرے جلدی کم۔ بڑے خوبصورت علاقہ جی ساڑا، اس علاقے نی جتنی تعریف کیتی جا گھٹ ہے۔ سامنے تساں سرسبز و شاداب جناب، اے فصلاں تکی سکنے ہو، کیا بات ہے جی۔ جی ساڑی ویڈیو تساں کی پسند آئی ہوسی، زندگی وفا کیتی ایک نوی ویڈیو نال، ایک نویں ولاگ نال تساں نی خدمت دوبارہ حاضر ہوساں۔ ہسنے رہو، وسنے رہو، میرا مالک تساں کی اپنی حفظ و امان رکھے۔ عبدالرحمان جنجوعہ کی دیسو اجازت، اللہ سوہنے حوالے۔